السلام علیکم دوستو تو نے جو میرا یوٹیوب چینل طلب کر ویلا ہو یار تھانو میں دکھانے اپنا اج دا مزدار ویلو تے اج اساں آیا اپنے پہاڑ دے علاقے توں سیر کرن تے کو فل ویلاگ لکھا ہے 5-7 منٹاں دا ویلاگ ہوسی تے انشاءاللہ تو پورا دیکھ کے وجائے تے لائک شیئر تے سبسکرائب تے شیئر ضرور کر کے وجائے تے آو ہن چل دے ہیں رنگ لا مولا رنگ لا سویاں ٹھیک ہوئی دوستو مبارک مبارک بڑی اونچی پہاڑی ہے تے بڑا اونچا پہاڑ ہے سانو کہے کہ تلو بھی دکھا دوں تو بھی دکھا دوں کتنی اونچائی ہے حال وے اللہ تو کرا بھنی لے کہ نہیں یہ حال مسکن مکان برنج یہ حال ہجر بیچارہ دل ہے سنائی دیتی ہے جس کی دھڑکن ہمارا دل یا تمہارا دل ہے جہال مستی مکم برنجش جہال ہجرا بچارا دل ہے سنائی دیتی ہے جس کی دھڑکن تمہارا دل یا ہمارا دل ہے پاکستان زندہ باد دل کی ہمت ہے جذبہ وطن کھائی ہے یہ قسم کھائی ہے باخدا سن دشمن سبھی اے وطن اے خدا دل دل کی آواز پاکستان
ویڈیو لائک تے شیئر پاؤ پاکستان تو میرے زندہ باد لکھ چھوڑو بھائی اس بندے ضرور شیئر تے لائک کیجیے ضرور بےچارا بڑی محنت کرے نا لگا چلدی ودی ویڈیو بولے جنگلات پیے ہاتھ دوستو کنڈا لگا بڑا دکھ دینا خال ہے حال بوئے یوٹیوب دے پچھوے کنڈے کھانے پونے نکل آیا یہ وجہ دوستو کام بیٹھا تار دتے کچھ نہیں مزے نال بیٹھا بندے نوں بٹا مارے نہیں روٹی کھاون آ وردا ہے تو کو بغیر اس بندے کھاون حال دل کے چلے پڑے سن جا جائیں دوستو ادانا ملدی پی آرام مل با کے ادانا سن دیا آرام مل ولوگ سے دکھائے سکون سکھ سکون کا ولوگ دوستو ہوں ملتی پی ساری مسجد کی ادان تے اسیں ان شاء اللہ ہوں وہد پہ گھر تے ہونے ولوگ کا اینڈ کرساں تو سنے مزے کی گل اسائی وجہ کہ آج بڑے مزے کا ولوگ بنے تو ضرور دیکھنا ہے فل واچ کر کے بننا ہے یہ کوششیں ناکام نہ ہو سکیں گی دوست کوشش کر منزلیں آسان ہو جائیں گی والی پو ہوں یہ لالا سارا دوست کوشش لگا ہوا ہے پرتالیا کھاون کی لیکن حد دیکھ سوچا مسے مسے آ ہا مزہ آ گیا میں کوشش کر رہا ہوں دعا کیجیے گا کہ ہمیں اللہ اس میں کامیابی عطا فرمائے دوستو آج دا ولوگ دا کرنے اینڈ تے ملدی ہاں نیکسٹ ویڈیو جو اللہ حافظ سارے یوٹیوب چینل تے وکر ولوگ نو سبسکرائب کرو شیئر کرو تے بیل آئیکن پریس کر گنو تے ملدی ہاں نیکسٹ ویڈیو جو اللہ حافظ